ڇا وڌو موٽرائي؟ اڇا مان بابا موٽر کان جان ڇڏايو. شاباش غريب جو برابر تيل ڏس ڪاٿي وڃي بيٺو 250 روپيه ليٽر. اسان کايون يا موٽر ۾ تيل گهٽايون. هاڻي مان جان ڇڏايم بس ماڻهو رلي ويا مري ويا ڏس مهانگائي آ ماڻهو ڪاڏي وڃن. مان بس نئون پنهنجو گاڏي ٺاهي آيو. اهڙو پراڏو ورتم جو ماڻهو ڏسندا ته هاء هاء ڪندا. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ڀاء خوش آن؟ صفا ٽاٽ لڳو پيو آن. چوندو پيو مان گاڏي ورتي آ گاڏي ورتي آ ڪاٿي آ ڀاء گاڏي ورتو آهي. بابا گاڏي مان اهڙي ورتم نه تيل پيندو آ نه ڪا شيء بس. اڙي واه اڙي واه تون ڏسندين بس ڪريو ٿي ويندين. هي آ اها؟ نه نه هي موٽر کي باهه لاء بجلي ڏيس. مان موٽر پنهنجو کپائي ڪري ٻيو گاڏي وٺي آيم اهڙو بس ڏسڻ سان تون چريو ٿي ويندين. مان کي شوق آهي مان وٺندم. شوق آهي ته هل ڏيکاريائين مستري وٽ بيٺل آ. هل. اچ بس. اچ اچ هل. ڏسندين بس چريو ٿي ويندين تون گاڏي اهڙو پراڏو اٿئي بس. ڪهڙو آ گاڏي نه تيل پيندو آ نه ڪا شيء بس جام سٺي پيو. وڏي ڳالهه آ يار آهي سهولت ان ۾ گهڻو پاڻي ۾ به هليو ويندو هي هي سائين اهڙو جام سٺي پيو آ اسان جو سڀني دوستن کي اپيل آ ته بس اهڙا گاڏي وٺين نه تيل پيندو آ نه ڪا شيء شهباز شريف جو دور آ بس باهه لڳي ويو تيل کي. ڏس پيٽرول ڪاٿي آهي زبردست نه انهي ۾ پيٽرول جو ضرورت آ نه سي اين جي جو نه گيس جو نه موبل جو نه ٽائر. ٽينشن ئي ڪونهي بس جاتي. واھ ڙي واھ ڏاڍو سٺو ڪم ڪيو اٿئي بهتر آ بهتر آ الله توکي پنهنجو روزي رزق بشڪي ڏي ڀاء. ڏس.